saxan buu leeyahay keedu. Keedu waa caraf badan yahay, iyadoo la arkin baa hooyadeed laabta lagaga sixiyey, markaasaa dukaana loo furay. Halka adiga kaagee edbiya ku baashaalayo cunugaaga silicsan iyo hooyadaa burco ku rafaadayso, dhiicin aagaaga tiktok laga raadinayo, waarsiyo faadarle xasan jawaan oo biyoro oo hadda burco biyaha booyada biyaha qaada ku dhalay. Naya meeshii lagaa taabtaba boog dhacaamaysaa tahay tabtaasay noo ahaanaysa. War waan idin salaamayaa, waxaan idin leeyahay guul iyo gobonnimo, deecafiyo musaamax baan idin leeyahay. Xadiis baa wuxuu ahaa, ma aragto qofka haddaadan ilaahay dartiisaga daynaynin. Anagu xadiisku wuxuu yidhi baan ku socdaa, anigu hadda ayaana xadiiskii wuxuu yidhi baan ku socdaa. Xadiis baa marka wuxuu yahay, qofka haddaadan ilaahay dartiisaga daynaynin, hana uga badinin, hana uga yaraynin. Intuu ku yidhi intiisa dheh, haddaadan ilaahay dartiisaga daynaynin. Marka anigu maadaama gabadh wadaada iska ahay, masha Allah, marka waxaan idin leeyahay cafiya msaamax. Qofkii waxaaga shakaa guba lugta laga gubaa, qofkii hooyadaa la caaya een kaa xishoonin, adiguna hooyada ha ka xishoonin. Qofkii aabaha caayan, aabaha ka xishoon, adiguna aabihii ha ka xishoonin. Hadba meesha uu kula istaagan lala istaagaa. Buur hadduu koro buurteedaa la koraa, webi hadduu ka tallaaba webigiisaa la tallaabaa. Hadba meesha uu kula dhigaa lala dhigaa, qofna ha ka xidaaraysanin gabdhaha. Marka gabdhahan soomaaliyeed baan waxay rabaa inaan u diro, gabdhow naagtan wadarkaysan xali toole way idin bahdilaysay. Naagaha soomaaliyeed oo dhan baan xukumaa bay idin dhahaysay. Yes, way dhahaysaa, sababtoy tahay waad u wada nacamlaysan weliga iyo allaha. Naag sidaadoo kale ha u nacamlaynin, sababtoy tahay berri bay kugu caynaysaa. Ha u nacamlaynin naag, hadday qaladan tahay qaladkeeda u sheeg, haddaadan u sheegi karayna bannaanka ka mar. Ha u nacamlaynin xale. Maxay idinku tiri naagaha soomaaliyeed oo dhan baan xukumaa? Ha, marka ha u nacamlayn weliga naag adigoo kalaa. Ina xasan jawaan oo ilaah baan idinku dhaariyey, ina xasan jawaan oo baruurteedii la kicila oo aan xaarka iska dhaqi karayn oo qoorteeda aad arkaysaan foon xumada oo edbiya ku baashaalay oo aan aabba lahayn oo DNA-geeda la raadiyey oo dhaxalkii loo diiday oo xasan jawaan dhalay oo cunugeedii duruufta ka muuqataad yaabayso oo tiktok sida cunug yar oo hadda dhasha shukulaadka ku cunaysa. Ilaah baan idinku dhaariyey naagta noocaasa. Naagta noocaas miyaad ka daba nacamlaynaysaa? No way, no way. Qofka noocaas inaadan macaan ha ka daba nacamlaynina, ha ka daba nacamlaynina, banaanka ka mara. Ha, midda kale qosol, qosol bay idinku dishaa. Way qosle, way ku waxaa la yidhi doqonta usha agteeda ku dhufo hadday garan weydana goga u geli. Naagtani, naagtani way qososha, qosolkaas idinku dishaa. Naagayna naag ha ka daba nacamlaynin, walow anigaana allah ka yeele, ha ka daba nacamlaynin. Maskaxdaada, aqligaaga, sharaftaada, dadnimadaada intaa ku soco, weliga naagaha u nacamlaynin. Marka waxaan leeyahay xasan jawaane waaris yow DNA, ana intaas igu cuntay, wax kale ma dhihin. Maalintan filanqaynayay waxaan ku yidhi ina xasan jawaane, amaal xasan jawaane baan dhahay, waa adiga cunuga yaree saqiirka ah daaqada soo saaranayo dhahay, cunuga maqsuud baa dhashay, waa adiga dhahaya. Aabaha waa la garaqday, cunugani waa garace, adiga waaris yow DNA gabdhaha isaaqaa ku sheegay inaadina xasan jawaan lagu dhaho. Intaas qalbadu ka jabtay, ilaahow haddaan wax kale ku iri iqaad. Inta ii soo kortay bay waxay igu tiri waad falanqayn kartaa. Markii dambena intay igu soo anagoo sidii iskooga igu tiri ayaan waad falanqayn kartaa. Markii dambe hiidkii gaaray, hiidkii baa gaaray. Anigu marka waxaan tusayay xanuunka ay leedahay, waxaad sawdaqa baasaad ogeydeen inay tiri walaalkeed baa wasay. Cunug yar oo saqiir oo malaa'iga waxay tiri waa wicil oo daaqadeeda saarnaan jiray. Waxaan tusiyey xanuunka ay leedahay, xanuunka ay leedahay baan tusiyey. Cunuga yar hooyadii wax ay dareemayso. Marka waxaa la yidhi marka abbaayo waxaad adiga dareemayso unba qofka kalena dareemaya. Sidaad adigu u xanuunsanayso u xanuunsanaya, marka anigu kuma caynin, kuma cadaabin. Intaas adigu qabsatay ana hadda weli ma haysataa? Ha, waa sidina intaas waa ma inta waan haysta. Haddaan dhigaya xamdi qaali, haddaan dhigaya haya qaali. Marka anigu waxaan ku leeyahay xasan jawaane waaris yow DNA, waaris yow father, intaasaan ku leeyahay insha Allah. War waan idin salaamayaa guul iyo gobonnimo tiyaareed baan diyaarinayaa. Ku socda midkan yar gala xamdi. War salaamu calaykum.
ور جميلة هيدا جميلة انت كان على ساحل طلعت وهي شميل وهي عشان ورجال الدنيا وروها دوها حيتها على هذا انا قدم بيساعدها وحان هنبا وحان هنبا وح لقاها لما التوبي ملا محام صمينا وطاد عقوة شدين يا غلكي سقال بقول ما اركيسي ها خديجة نحير خديجة نواتو ما قبل عن كلوها باغان قديش هو قبل بقالة خديجة انا غين ميا ايرانتي خذي شرفيان ده وين ها محمد ما ايد ايانا اسكو اوكي حيد ايد ايادي يعمل البحر ما يقول قاتل ما يقول الفرقينه صاو حجرة ايار يو اسكو حسين ايار صورها ما دركت امر ولا تمرت شنطه قفي عايده ما درت قلت ها له ها شنطه حسين كميت هايدي ها قلبي الدنيا كعبك في هذه السنة ما درت قلبي كابو وركي غون غو دمايي و خو والله دماد ساحب ده قلبي كهوة كرياديني السحالة ما يسيحان ولا لا حيو سي حوي سو فرحه دي لا سي حوي سمعنا نمر قلبي كهوة يسوى خمسة ما تشوكتا ما يوى كاول ورسري ظل على كاول ورسري ها في كم اول وحي اول ولي ونا نكي قاعدين اول ول كده ربما ما حبي يصرف تاني يسوق قبض صاو حجره لحد الله قيصر يا ابي كلية جميله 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 ما انت اريك بدنا جميله وحي كلية لحد الله قيصر يا وحنا بين وش لحد الله قيصر لها فرحنا الى ما غيب سنه يسال علينا فرحه بيدا هي صدانه ما ما هي انا حدين تبي لا صوت بيت انا حدين تبي لا صوت الا ما كنت بيت حمدي واحد انا هو اسسو كبايا وحنا هذا به لكن لبدا ان ايدي كدنبين ان شاء الله باذن الله كريم ان شاء الله مع شمين ما تشاء ما عندك يا ما يقلك لك عوام معها ما كانوا قالوا انت بعد شيء بقول بعدين يسبوا لي حنون قال لك واي حمد يقول لك عوام معها ها سقالك بقول بنو كيف عيد السنين يا انت في هبنا روات قرنسا انت رد اللي يقول اي اللي يقول هستيد ممتاز مية صح عيد روات قرنسا انت ممتاز ها ممتاز رديد حد ان لا شفتو 3 سنين تم بلان لا اختار كي يسو دعيه هي على شو نده برت وانا كليب كذا كوسو دري صح هذا ركتا فيديو ها ها مركا ان انت اسا تري دعادي دي سومالي ودو عين سي عرب كي مركا اختار كي تكتي كنسل كبور اها مركا هرب بور هوست كسب حدي مكان كي افكيسا انت كنسل كي سنه بين دوله قادني سي يا دعادي المسلمين تا كنسل كي هي واك بدي ما شاء الله ما شاء الله هل مر هل مر قبوا كدغنا يا جيجي سبته جيجي سداس كسو والد كن ويلغا حين ميت كن ويلغا حين وحرتت قص باميسا مقعرف يعني ماذا واسيدتا وحا عرفت رفيان كنقو كل أنا واقواتا سيدوك الأمال وقبر اسك قلبي في عن قبيلك ما أقاني لكن بيتك يو والد هو قف بكرن الميس ونعبير مركز دماشي دي واواتا مروة بتيتا كر إكر درب مانا شاي لبك المدود عن الله لبك المدود والدين على والدين تي أولاد عايزوا لبك المدود عن الله لبك المدود كليها الله أنا وهذا وين الصو قبل داس أيان هو هذا ماشي صارن غير الله سيو وحن ربينا إنا بس هو بودان ربي مركان أمال أركي وحن يصير ورا أمال واقف شرف له هذا صو حجران هذا نو وحن يصير بليان هذا كان اللي وجود درينا حواجك جابس هو عبصد ما أنا وحن ربينا إن يدور أمال يا ما سكين أبا يا جميلة ما أمال با شرف الصي تاسع شرف لمية تطقع شرف تاسع ما ذا بعد شخام ما أعرف غراعة يا ولا الكام بقوس سكرا عديقة سؤال بربينا كويد يا بايو ولا الكام بقوس سكرا سؤال شي دواتا ميا حرام عليك حرام عليك هاي قبل من نوك كان طيبة يا حيد قبل الساق وسودق باصل الله ولا الكيد با وصي قبل من نوك كان طيبة يا حيد عروق ير وعي مقصود ده الشي با وحوص الراس صدح بلوت شاشة دوي ده سوى وعل ونهبل با كارد الله يستي افتاس شرف لم يا باي قف والبي لا شرفت واتي مركا ما يسوق شرفت واتي مركا شرفت واتي
ما هذا واحد تيجي أنا وارد منا أرق والله إيه قاضي سمرك لا إذا السؤال كان كده بجينا يا نعك الله أيوة سمرك مص قفك مص كم حال ربعين والله إنا لله وإنا وإنا إليه إليه راجعون إيه إن صح حطي عنده إنا لله وإنا إليه 14 حق يا بيك بسم تنسي الله عشان على الغرب الرحمن الرحيم أفريق كمان كان إلهي حلك يا بيك يمادين بسم الله الرحمن الرحيم وكلمة داسو بيري حديث كان لغو مجاز جاسو وقفكو وحا للربا هدو سن دين تاقون انو كاقاب صدو هدو يغان نسي واضحا او اشيغو تاسو وقالت شرفت ادرادي مركا شرفت انو مانا قريت وحا قلي تري قبر دن نجمع عرب لنا هيا تري هو يديد قبر رقال لغو نحو الصا بسم الله الرحمن الرحيم شرفت ادرادي ليسا مركا محيط هاي اول شرفت مركا والله الهي ايش شرفت مركا قبل وحان لما يتشوف الصومالي وعادي سفينة قران كي ما يتدقوا عيالهم عندنا وين لها النوع فانين انا ادونك مركي لا فاني يا بنادونك ناقت النوع عاصا ها فانين كفار وي كفار هذا الشيء انا مدك لو حان لي قفكي هو يدعى هو يدد بلعيني هو يدد هو يدد كما فيقنا انا ما حي يقول انتي كليا وحي يقول انتي فرنقو قلكي يقول فرنقو ها سيباب حد سو ما فرنقين سو حمدك القعل هذا اركض وحراق دونتا بكوس مرة بتا يدا إن لقى حد لمرة بتا لكن يدا محي ربتها قبلها يعني فتد فرتك جلسوا المها الصقر هذا إني عايده أدر الصقر هذا عايد الصقر كهذا العيلة يا حد حمد سؤالك ده قد يدا ما صار يدين كارك ده نبري يدا وعروته وقلب ده شبان تاعي بكوس ناقص قلب ده شبان مين ده كله أنا عمر كان ليا أوي أبها أنا عمر أنا تجيني كي باسين يعني أنا جاي جماعة رون كرتا ويا مدة صنة باقل كذا اللي يقول فلقينا يي ماشي كليه أنا جاور لها فلقد اللي يقول قادر يقول كذا صفر كله يقول شيء وحكست هوية دارو دي دربة ماجي يقول قاتن كل كده هاي ده الله فلقيني الله يقول صار شر قرية رو تجيي ما أنت عد ما هذا الاستياء هي بلا يكون توم برا عضي أنا في السنة ما فانتي مركا ما قبصن كرتا أنا جا حرب أنا أنا والله الحمد لله أيد وحير الحمد لله يد وحير بتضد كينا عيد لكن يد مرة تين لهذا القاضي يد وحير تين لفانيه إلا أمانه أيد ربطة لكن أنا وقال في جوا فرق وفرفر أيو هذا الأرك ويدو ما يشان كاتا تسك كيد الحمد لله هذا الأرك ويدو يد قلبته شفنت هاي اسك كيد لا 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 واللي جد بعد شفته أنا حياة قلب ما أنا ضاي قلبته شفته ما أنا عارف دوره لا صور يا قران كني أخري بس كتير جي ها إلى أتكلم إلى أقول نعم الله يصير ربطابي أنا ما حيقول أنت أنت إيه تبدأ يقول ترواد فرنقين كرتابي هذا لك كدي بس كعران وكدي بيك كسر نقطة حناقة ما كان صو فرنقة يا فرنقة كم هي حناقة بركة إن شاء الله كل سعد الطير بس كل جيل يا من هست